بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی شما سرسارگریں روگا ایں دیم پہ کستگ، کستگ شمالی۔ کستگ شمالی۔ اے ہم جلال خان، اے ہم منو، اے ہم منصور خان ہے۔ یہ منو، یہ تو، دل نبی بی تو۔ آؤ، آؤ، ڈرائیور بلے میں۔ احوال پسر دختره دانشجو۔ شما سرسارگریں روگا ایں پہ سلامتی دیم پہ کستگ، کستگ شریف۔ کستگ شمالی۔ کستگ شمالی۔ کستگ شمالی بی؟ شمالی نیمگا نہ؟ دلی پدر دیا۔ سلامتی مارکت بوتا، یہ پہ کستگ۔ اے کستگا رو، اے راہ چو رو کستگا، کستگ شریف۔ شما دا اوشتاتگیں، منتظریں۔ منتظریں ما دا جلال جان شت لوگا، کمکے کاری ہستیں، پدا کہتے ہیں۔ پدا ہمشیں۔ اے ہم ترون ءِ ہنر دست انت۔ دست ہنر اے، اے دست ہنر۔ اے اودا ہستیں دکان آیاں دیما اودا ہستیں دست ہنراں شان تنور یا ہما ترون۔ ترون نوشن ترون۔ تندور، تندور۔ تندور۔ ادا ہستیں ما کشاری شریفاں۔ یہ ہم آبنمای کستگ شمالی۔ چی لات۔ آپ لات، یہ ہم کاکا۔ او کلام وجہ شو۔ آتکیں، آتکیں، کستگ شریف تا یک سڑک کٹے آکی بیت۔ آکی ہم ہمشی جول جنان انت، جمپ وران انت۔ اے درشان حسین آباد، حسین آباد۔ شیدا ما اوشتاتگیں دانی، اے ہستیں۔ سک سوریں بچہ کستگے۔ اے چطورے؟ کستگے آپ بچہ سک سوریں۔ اے لاپو آپ کجا اتکے مرچی؟ مو آتے کوچا نا کستگ۔ کستگ آتکیں بلے آپ سوریں۔ سوریں۔ آپ سوریں۔ جلال، تو مرچی بیا دا من کرا۔ تو چطور گندگا ہے مرچی دا؟ کستگا ما تقریباً 10، 12 سال رند پیدا کوں۔ بلے کستگ ہما کستگی کستگا اس طرح کی نہ۔ اس طرح کی نکتی ہے؟ اے زیادہ تو گندگا ہے تو چی یاد کپگا ہے؟ زیادہ ما گندگا ما ڈکال غریبی ہے، مردمان یاد کپگا کہ ڈگاراں شر شر ملکاں ویراناں۔ ادا کشت کشاری باید بہ بی۔ یکے وشیں کہ قدرت ہم ساتھ نہ داتا، ادا آپ چونا چات نہ بی، ادا سور آپ۔ نو ٹانکی سرا ڈگار کشگ نہ ما ٹانکرانی۔ ہاں۔ نی ادا اور بدا ہمیں آزمان گندے ڈگار آئی۔ دیکھے منتوار ہوتی باز باز۔ رہیں دیمترا باریں چاریں، باریں دیمترا رہیں۔ چاریں زردبون باریں چطوریں، زردبون ہم چاریں۔ چہ سوار بیتیں ماشینانی دیم پہ زردبون شریف۔ اے کاستے شریف نقطہ سے معرفی، آ اودا آ تچکا چیزی ظاہر ہیں، اودا جادہ مرزی ہیں، جادہ مرزی ادا کمو دیمترا ہم بروے، ادا برجک درو ظاہر ہیں، پاکستان نزدیک ہیں، تیر بارگاں روگا ہیں، روگا ہیں پاسگاہ۔ اے برجک ہم ادا ظاہر ہیں، نی گوشی تو خیر جانے ہیں، ظاہر ہیں برجکی۔ اسپیتے نے؟ ہاں۔ راہ نیمہ ما پیداک اتیں، بچک اوشتاتاں ماشین پارٹی، سنگت گوشی کہ ادا ما عجیب غریبیں چیزے گندگا ایں۔ رئیں دیمترا چاریں باریں چی دیتگیں۔ یہ ہستیں۔ یہ کوہنیں قبرستان کستگے۔ یہ کوہنیں قبرستان کستگے۔ تقریباً زانگ نبی چچو سال کوہن قدیم میں، بلے گندگا کوہن انگیں زمانگا چی قبر نیست۔ نیست۔ سنگ بند آو۔ ایشان بارے تو چیزی گوشت کنے، یہ چی ہیں قبر؟ بارے ما برکجہ ہچ گوشت نہ کن، چیئے کہ ملک ما نیات کو، قبر ما اولی رند گندگا ہوں۔ یہ قبر ہچو قدیم نہ، قبر 100 سال گیش نہ، اگاں بی بی 40، 50، 100 سال گیش نہ۔ پچے ہما قبر ہما ڈولیں قبر ہم، بلے بورڈ سے بس بستگ طریقے نمونہ شانے ہمیں ڈولیں۔ وجہ اشی کہ کچکے ادا آسراتی نہ بیتا، بلوکی دگہ چیزے موزائیکی انگر آنگرے بگر بدار نہ بیتا، ہمیں واسطہ بلوچی رپک حسابا یہ بستگ انت۔ دگہ قصہ ہم کماشی مردمے ات جامنندے وانندے ادبی مردمے بلکیں تبصرہ کت بکن، منی حیال بکن ہمشی۔ رند دیمترا چاریں باریں۔ یہ قبرستان کستگے کہ کہنے قبرستان چہ شتوکائی اڈ بیتگاں نا۔ چہ؟ یہ نقطہ صفر مرزی ہیں، دا کستگیں، یہ ہم قبرستانی، یہ راہ لہتے ادا راہ سرا بیتا احتمالاً، ادا راہ اڑ بیتا لہتے، ادا دیر بیتا گوجگ بیتا۔ ادا چیزی ظاہر ہیں، وہ دا پاسگاہ ہیں ظاہر ہیں۔ برجک، برجک۔ یہ رہیں باریں دیمترا چاریں باریں، دیمترا چی ہستیں۔ سلامتی کستے شریف میران ہمشم میں استقبال اوشتاتا بیچارہ۔ موترا ہمشہ میران اوشتاتا۔ یلا۔ ہمشہ میران ہے، میں آتکیں کستگ راستیں سلامتی وشی دراہی۔ انشاءاللہ ہمشہ ایر کپگاں سلام علیکم کنم، استقبال درو اوشتاتگاں بچہ مچہ۔ دیگہ ہمشہ۔ میران جان چے حال ہیں؟ ڈاڈ وش برابر ہے، سلامت ہے۔ ہمشہ آتکیں راستیں انشاءاللہ۔ منی دمبا۔ میران دمبا۔ استقبال درو مئیگا اوشتاتگا مئیگا۔ منصور ہے بلکہ مئیگا۔ منی حالا سہی نئے بانو، کپتگاں لوگا دیر بیماراں۔ دل زہیر واریں چم ترا لوٹاں، بے وساں مرچاں تات باہوٹا۔ تو منی حالا سہی نئے بانو، کپتگاں لوگا دیر بیماراں۔ چنگیں درچکاں ستک ویرانی، لاگریں دادل ہنچو داوانی۔ تو منی حالا سہی نئے بانو، کپتگاں لوگا دیر بیماراں، کپتگاں لوگا دیر بیماراں۔ باز وش۔ برو۔ گوں اللہ پاک ناما۔ گوں اللہ پاک ناما۔ میران جان سیرے شما بہ ملے۔ واش ملے۔ ملگے روچے شما بہ ملے۔ واش ملے۔ مل و ملانے شما بہ ملے۔ واش ملے۔ من وتی میرانا، من وتی میرانا، وت بہ نازینا۔ میر جانی سیرے شما بہ ملے۔ واش ملے۔ ملگے روچے شما بہ ملے۔ واش ملے۔ مل و ملانے شما بہ ملے۔ واش ملے۔ سیرہ یہ بستا، ال سیرہ یہ بستا، بانور کشانشتا۔ میران جان سیرے شما بہ ملے۔ واش ملے۔ ملگے روچے شما بہ ملے۔ واش ملے۔ مل و ملانے شما بہ ملے۔ واش ملے۔ ملگے روچے شما بہ ملے۔ واش ملے۔ میران جان سیرے شما بہ ملے۔ واش ملے۔ میران جان سیرے شما بہ ملے۔ واش ملے۔ واش ملے۔ یہ قبرستان گندگا ہے، یہ قبر پورے چو مزن بچاری، ساک مزن، نزدیک 3 متر دراجی و نیم متر برزی انت۔ آ پیسری قبرستانی کہ ما دی 900 سال پیش شایگا، یعنی نو قرن۔ و شیگین گوشنت کہ یہ قبر چہ زمان پیامبر صلی اللہ علیہ وسلم پیسرتر بیتیں، چہ سر قبلہ یہ شت انتی، ایڈو کہ گندگا ہے۔ و عجیب انت، بچار کوہ سرا آورتگ انت۔ یا نقطہ صفر ماشین داروکی قدیمی لوگی کستگ بازار۔ آ دراتکیں چہ لوگا روگاں دیم پہ باغا۔ میران لوگش دراتکیں کستگا دیم پہ باغا روگاں۔ شمار دیمترا پیش داریں باغا۔ باغ ندارگا شمار پیش داریں۔ جلال تو گپی جنے؟ گپ ہمشی کہ اد موسم چہ گرم بیتا چہ باز گرم تریں۔ 4 بج لگتا ما شوٹنگ ٹیم بھی روگیں، بلے روچ جاڑا ایرائے نام نزانتے۔ لیکن لائٹ باز شوٹنگ نہ بی۔ او جلال انچو گوشیں گپیں انچو گرم کموکے او۔ دیم پہ شوٹنگ ہم روگا انشاءاللہ پہ سلامتی۔ او شمارا پیش داریں گڑا دیما چی است چی نیست، کجا روگا ایں ما؟ ادا ہچ نہیں، ادا سڑک نہیں، ادا نیٹ نہیں، ادا سڑک نہیں، ادا یک وشی کہ بیکورڈ ہیں باز، ادا مردم ادا علم تعلیم کم ہے، مدرسہ نوکی ہم چیزی وقت بھی ادا مدرسہ پچ کپتگاں، ادا وانگ ہم باز نزور ہیں، ادا مردم پچ کپتگاں، ادا سوشل میڈیا چہ ڈسکنیکٹ مردم۔ ظاہر ہے مردم چیزے کہ آسراتی چہ دیر بھی آ ترقی ہم پش کپی بازیں جاگہ۔ دگہ کس کہ مردم باز جوانیں زبردستی مردم سنگت مہروان۔ دیمتر ما شمارا مزید کس کے بارے گوشیں۔ منتوار۔ رویں دیمتر باریں چاریں۔ باغ سرا۔ پل۔ دگہ نقطہ صفر مرزی ایں دا۔ ڈگار سرا ہم شریں، دیمترا ڈگارا شمارا پیش داریں، ندارگا شمارا پیش داریں ڈگارگا۔ انشاءاللہ اے منصوریں، اے میرانیں، دوگا شپیں تی۔ منصور، تو ادا کجا اتکے مرچی؟ بیگاڈگ۔ کمکے گیشتر گپ کت کنے اے بارے؟ ادا واجہ ما اتکیں بیگاڈگ، گوشاں کستگ و بیگاڈگ، ادا بیگاڈگیں۔ آ پیسر کہ ما رد کو ادنام کستگیں۔ ادا اتکیں ما باغ اتکیں، ادا پدا نقطہ صفر مرزی۔ دوربین من نزاناں گری نگری، بلے ادا برجی کہ ظاہریں۔ و ادا چو بی کوہ پشتا پاکستان۔ تقریباً تو بگر ما 1 کیلومتری پاکستان آتکیں۔ و ادا ایران و آدا پاکستان۔ یا دیوان جای شوقیں وشیں، آدم وشیں شوقیں لوگیں واسطہ کاپر، یہ چات، یا ہم گوک ہیں، دوشگاہ آتی شوق شوق۔ منت واریں تئی واجہ۔ مہربانی واجہ۔ رند دیمترا باریں چاریں۔ میران چی گوشی بارے۔ منت وار، جان تئی باز باز، تو مارا آرتا کستگا۔ کستگ باز جوانیں اور زیبداریں زیدے کستگے۔ سنگتانی گوما ما آتکیں۔ او واجہ میران صاحب منتوار کہ آئی مارا کست دست گپتا۔ واجہ شما وتی لائقیں۔ آئی مارا سپورٹ کتا۔ کستگا ما چارگاں، کستگا دگہ ہم ڈولداریں جاگہ ہستاں، چونکہ قبر کوانیں قبراں۔ او ہم باگاڑ ڈن ایں، آ جاگہ ہم سک مشہور ایں۔ باگاڑ ڈن ما لوٹی بگندیں انشاءاللہ۔ باگاڑ ڈن اگاں من دیما باگاڑ ڈن ہم شمارا پیش داریں۔ اے کاپرے ول بلوچی باستا۔ اے تحت بلوچی۔ ڈگار سرا اے تحت بلوچی وش کتلی۔ اے شریں زیدے وشیں جاگہ اے۔ باز مدت رند متی پدا متا کست آتیں۔ کستگا مردمان چاہیے۔ من کستگا بی 10، 12 سال بی من کستگا نیا۔ یاتاں کپی ارسے در کایاں، آزمان ناما ترپی ارسے در کایاں، دل نبیوں دژمن مارا کشاں۔ دل نبیوں دژمن مارا کشاں، دوست کے دوستا کشی ارسے در کایاں۔ دل پہ تئی یاتاں کپی، ارس در کایاں۔ یہ منا چی دیر گوازینتا مراد، یہ منا چی دیر گوازینتا مراد۔ محسن شعرے گوشی، ارس در کایاں۔ محسن شعرے گوشی، ارس در کایاں۔ دل کہ تئی یاتاں کپی، ارس در کایاں۔ آزمان ما ترپی، ارس در کایاں۔ باز وش۔ تو بیا دمی نندے واہگے وشی جنتا۔ تو بیا دمی نندے واہگے وشی جنتا۔ آسریں مروز نی وپا دور و نوبتا۔ آسریں مروز نی وپا دور و نوبتا۔ مہرو کے مہرو آنگلے درداں حالوے۔ مہرو کے مہرو آنگلے درداں حالوے۔ جست بکن شیا گوں بپرس ملا عزتا۔ تو بیا دمی نندیں واہگے وشی جنتا۔ تو بیا دمی نندیں واہگے وشی جنتا۔ آسریں مروز نی وپا دور و نوبتا۔ پہر مکن انچو پہ وتی بہت و طالحا۔ پہر مکن انچو پہ وتی بہت و طالحا۔ نام تئی پشتا عابد قبر برکتا۔ تو بیا دمی نندیں واہگے وشی جنتا۔ تو بیا دمی نندیں واہگے وشی جنتا۔ آسریں مروز نی وپا دور و نوبتا۔ آسریں مروز نی وپا دور و نوبتا۔ واہ مزار۔ ہو لیلڑیاں لا کندان بیا، ہو لیلڑیاں لا ملان بیا، ہو لیلڑیاں لا کندان۔ آتکیں باغے سرا، جو اشکی لوگلکیاں واسطی چات آپنتی۔ جو اشی دیوان جای ادا واسطہ یا اوز آپنتی۔ دو سه دانه گوکاں شاوکلکیں ہستاں۔ یہ باغی لیمبو ہے۔ اچھے۔ آؤ۔ گوکا دوشگاں۔ و یہ باغی ندارہ وشیں۔ زیاد و کچر دن نقطه صفر مرزی۔ کپودر شان دانا۔ تی تی۔ شیں دیم پہ میتگا روگا یعنی ما پہ سلامتی۔ پیک اپ کتا ما باغ سر ہمشیں روگا یعنی مغرب ٹائم ہے۔ مرچی شوٹنگ میں تمام بیت در و تاب۔ انشاءاللہ دیگر روچی شما گند و نیاد کنے۔ الما میں چینل سبسکرائب بکنے اور مارا لائک بھی دیے تاکہ آیوکیں ہر تر و تابی چیزی شما دیست بکنے۔ منتواراں گلیں دوستان۔ اے انی ہے۔ I love you too. You too, I love you too. میران صاحب باز باز منتوار، میران صاحب مارا آرتا ہے تو باغا ندارگی ما چارتا۔ منیر مہر ہمراہی ءَ۔ منیر مہر صاحب ہم منتوار ہیں۔ مارا شمارا سعید سنگت ہے، مہران آورتا۔ سعید سنگت کمی باز ہے تو محسوس بیگیں۔ سعید سنگت بگو تے کل پارسیانی کا چیشنتی؟ دل ما تنگ شدے۔